إنه مخرن تلكم أب سينما سمرة كميك أنيخم كبرات خطاتلتي أما عالتنا أم مخرن تلكم ملسي حتوخم دالينا نبخم إنبللو أوانيو موتات كمسهلوات يرخبو ديام مرقاقتخا عليكم دو زبل قدام حتو سو زبللنا آبيل كابس مرايو آبيل سلتساتفوخا كنمسكنا كامو نبحتوخا خنسقر زخبركم عدالوتي مخرن تلكم سينما سمرة عبد حلفة صحفكم زموتو سبات نابزف قروم ويزدليوم سب كمزو كم زخلو تزاريبكم نيركم ازس حق دو تبلوو نسخاتكم كتأمنلو ديكم ويس اي تأمنلون قدمي 4 عامتا بيلو نعي كمو اقاتيمون نيرو ابز حج اوان دارغا رسعيون بر شعوس اطراطيرون نيرو بعلت بيتي بهندبت مس عرفت حد غزي دقيسن كلخو مصيا بزعبا دقنا قله تزاريباتني انتي كم زبلتني حج بنصور كذكرو ايكلني مجمرتا سنبيده فريحه مسواغ جن حلمي يله اودي غيو كم كتبلو مسمعكم كحت تجديده قال مرقاقصي اتبلوو انت لكم اسك اقربوا لي مسنا خبرات ازي نبصحات تمرامرتي زكات عزلو نيموت قداي بزتفلاليو شنخاتو يزقلات ሃይማኖታት ናይ ገዛርሶም አገላለጽ ኣለዎም በትሓደ ወገን ሳይንስ ዝብሎ ኣለዎ ሞት አዛሪቡና ዝብሉ ሰባት ካብ ካልእ ወገን አሞት በጽሖም ከም ዝመጹን ኣብኡ እንታይ ከም ዝረአዩን ዝዛረቡ ገለ ሰባት ውን ኣለዉ ምናልባት ኢንተርኔት ወይ መጽሐፍቲ ናይ ምፍታሽ ባህጊ ኣለካ እንትኾይኑ ንሞት ርኢናያ ዝብሉ ሰባት ምዛንቶኦምን ስእሎምን ክትረኽቦ ትኽእል ኢኻ እዚ ዛዕባ ንተመራመርቲ ከይተረፈ ኣብ ዝተፈላለዩ ኣረኣያታት ከፋፊሉ ኣብ መደምደምታ ከም ዘይበጽሑ ገይሩዎም ኣሎ ሰብ مسموته بقبلو كم زي طفئن بخالق ملكع كم زنبرن ግን ዳርጋ ኩላቶም ዝሰማምዕሉ ይመስል ከምቱ ብዙሓት ናይ ዓለምና እምነታት ናይ ስጋምበር ናይ መንፈስ ሞት ከም ዘየለ ዝገልጽዎ ማለት እዩ ምኽንያቱስ ክሳብ ሕጂ ልዕሊ ዓቕሚ ሰባት ምዃኑ ስለዝእመነሉ ነዚ ልዕሊ ዓቕሚ ሰብ ዝኾነ ክስተት መንፈጠሮ ንዝብል ሕቶ ግን ከም እንኣምኖ ክንትርጉሞ ዝሓይሽ ይመስለኒ ምኽንያቱስ يترفدو نتي زي نጭብጦ ሞት ንህይወት እኳ በመልአት ክንገልጻ ከም ዘይከኣልና ትፈልጥ ኢኻ ኣብዛ ዓለምና ምስ ርክብ ህልዋትን ሞታትን ዝተኣሳሰሩ ውሕድ ዘይኮኑ ዛንታታት ኣለዉ ገሊኣቶም ብተባራሪ ወረ ዝመጹ ገሊኦም ከዓ ኣብ መጽሐፍቲ ወይ ገጻት ኢንተርኔት ይርከቡ ሕጂ ግን ነቲ ነናይ ውልቅና እምነት ኣቦትኡ ገዲፍና ብዛዕባቲ ብተመራመርትን ርኢና ዝብሉ ሰባትን ዝንገር ዛንታ እንተጸወና ዘሰማምዓና ይመስለኒ critical case physician Sam Parnina raising does abzbel መጽሐፉ ሞት መስርሕ ዳምበር ኣብ ሓደ እዋን ዝዛዘን ፍጻሜ ይኮነን እዩ ዝብል እዚ ማለት እቲ ሞይቱ እንብሎ ሰብ በኻለ መልክዕ ናብራ ከም ዝቕጽል እዩ ዝግለጽ ኣብ መንጎ ህልውን ሞትን ፍቁራት ወይ ኣባላት ስድራቤት ወይ ካልእ ረቂቕን ሃንደበታውን ቴሌፓሲያዊ ርክብ ምህላው ብተመራመርቲ ዝንገር ክኸውን እንከሎ እዚ ኩነት ዘጋጠሞም ሰባት ከዓ ከም መስኻክር ይወሰዱ ገለብ ዛዕባ መንፈስ ሞት ማለት ጎስት ዘኣምኑ ሰባት ሞት ከም ዝመጾም ወይ ዘዘራረቦም ውን ኣብ ብዙሕ ኣጋጣሚታት ኣዘንትዮም እዮም ሞት ዘንጸላለዎም ሰባት ቀድሚ ሞቶም ወይ ምፍናዎም ኣመት ናይ ሞማቶም ከም ዝህቡ ድሕሪ ሞቶም ድማ ዝተረፎም ነገር ንኸምልኡ ምዘፍቅርዎም ሰብ ከም ዝረኸቡ ዝገልጹ ተመራመርቲ ይኾኑ ሰብ ተመክሮ ውሕዳት ኣይኮኑን ንስኻ ውን ሓደ ካብቶም ተመሳሳሊ ኩነት ዘጋጠሞም ምዃንካ ገሊጽካ ኣለኻ እቲ ክስተት ኣብ በይንኻ ጥራይ ስለ ዝኾነ ግን ካብ ዕላል ሓሊፍካ ብጭቡጥ መርትዖ ከተእምን ኣይትኽእልን ብሓፈሻ ኣብ ተረጋጉማ ደኣ ንፈላለ እምበር ከምዚ ዝበለ ክስተት ኣብ ውሕዳት ሰባት ዝተሓጽረ ከም ዘይኮነዮም ተመራመርቲ ዝገልጹ እወ ገለና ከም ሕልሚ ቆጺርና ሸለል ንብሎ ገለዳ ድማ ምስ ካልእ ህላዊ ብምትእስሳር ትርጉም ንህቦ ከምኡ ዝበለ ዕላል ካብ ከባቢና ርሒቑ ኣይፈለጥን ገሊኡ ከዓ እናተጋነንን ዘይተገበረ እናተወስኾን ስለ ዝቕጽል ዘይመልክዑ ይሕዝ መንፈስ ሞት ወይ ጎስት እንብሎ ነገር ንኽጓዳእ ጥራይ ከም ዝመጽእ እንሓሰብና ኣብ ራዕዲ እንሽመሙን ውሕዳት ኣይኮናን ተመራመርቲ ግን ንቡርን ናይ ተፈጥሮ ጉዳይን እምበር ጉድኣት ዘስዕብ ከም ዘይኮነ ይምዕዱ ኣብ ካሊፎርኒያ እትነብር ሲማ ሊበርማን ኣብ 1960ታት ኣብ ፍቕሪ ዝተጸምደት መንእሰይ ነይራ እዛ ጎርዞ ጆንስ ዝተባህለ ጎበዝ ምሰፍቀረት ተሓጋጊዞም ገዛ ገዝኡ እሞ ተመሪዖም ብሓንሳብ ክነብሩ ወሰኑ ጽቡቕ ናይ ፍቕሪ ህይወት ከዓ ኮይኑሎም ሓደ ምሽት ንሳ ኣብ ገዛ ናይ ኣዲያን ከላ ቴሌፎን ተደወለ ሲማ ሊበርማን ለዓት ቴሌፎን ኣልዒላ ሄሎ በለት ኣፍቃሪ ኣጆኒዩ ኣብ መስመር ነይሩ
سيما ليبرمان كم اتبلو داهي ناي جون كمزي أبرحو بوتان أبشبر برنز نبرا يزمسل نيرو ملأختخا حاتيرن قلطفن أمنا خمزة فكركي نختفلت أسلازد لخوه داقم ناول حد يكوني إلوا بونبوخا مسمر تليفونا قريطا سيما ليبرمان تليفون بمقراطون صبو غيرا كتزراربو بمدلايان دغاغيما دولت بزيكا نايتا تليفون طيط زبل دمص گن داهي افقريا اينبرن كونتاتو اشاقيدوان صبحيتو نغو كاب غزا دي اكتنسن كلا رقات زيبلو سميت تصعينوا نبره نسا نتشعو زوررا سميت بقالات كتغلصو كمز صقمايا اتزارب دحرس توسنه ساعات ادجون ناب سيما ليبرمان تليفون دويلا مردئنا يموت أفكاري جونيا نجيراتا بدرو نايتي بتليفون زراربا معالتي بسبات كم استقاتل ياخا نجيراتا سيما ليبرمان غان كوينوا دحرمتو كم يجيرو كدولا اللي يخل كخون اكلني جون بهيتو كهلو اللغو إلى السلاسلات أب قبرو وعلا ريس ورعا مئمان إنا تسعنا كتقبلو تقديدا كم زبلا أقات أمين سبات إنك تعللهم أب حنقول كاز تسرحيهم زبلوخا كبزحو يخول يوم سيما ليبرمان حجي كتسلاسلون كلا دحان كوني نخبل كم زرول اللاقي رايات وسدو أمو مات زلو ويكا زموتو سبات أب حلفهم زي فتسمو نقر نخفتسمو كم زقصبو قلف اللاتات يستنبهو يوم بحلفي مس أبالا سدرابيتهم ويأمنا زفتوهم سبات أب أقا حلفتهم ناب زفتوهم سب دبدابي كتحفو ويكرخبوهم يداليو ناب ناي قلعنتهم تزتاتات يملسو بزعبا ناي أركتوت صدرا سئلتات كريو يبهكو كوتا أبت غزي باه زبلوم نجر اللو ازي دليتاتهم بسلامون هدوء موت نخفانو كم زحجزوم كاي إمان من البات جون قدميو كم زفقرا أي نجران نيرو يخون مو زي ترفو نجر نخمل دويلو لاك خوني خيليو بتوسخي أب أم في موت زتجمجم سب أم معلتات ويسومونات نيموتو أقدمهم زموتو أبالا الصدرو ويازمادو ويونا عرختو ويدما ناي هيمان السبات جوجل لقلعو كان زبصحوو كزارب درجة لمديو كابكون النتوتيو بزعبا كالا علم انت تزاربون حد شايكونان بمرداتا تمرامرتي من البات مستي دحرتي سقاو موت زخودو كال شنخ هيوت ركب فلموك خون يخقل كابزا علم نخفانو أبدن دس زبص حسب حيالو بحرياتيو زنصبارا أبجزا انتهاليو بمسكوت ويقف دق أمعديو كفات تفترو كرئين كدنغن يدرلي من البات مسمارخي تفترون موداتا جزين خفانو كخون يخقل أب عميق حسابات يتحل بزعبا فقري حونات مبصعة لكسي لوهات هد أدز أمسلو يحسبن يزاربن إذا كنتون نمسرح موتو هدوءن لموتن كمز قبرو سفلت أتن تمكرون يملكتوم إست هرز تبهلا والكسب انكزنتو أدي بحمام حنقول مستتقعت مسب كترادادا أي تخيل النيرا أب أقامو ماتاقن إتا كرمع 10 عامتا بلا زموتت أموي بريدل نابزنا برتو هوسبيتال متيا كمس بس حتى نجراتني دقيم عشاي تخوني حجنا بايت تمتصلو جزيو نفس وكب سبقا كريك يوز صبزلو كم زبلتاون عليلاتني دحر زين معلتاتكوا كيت أنحت عارفة أدي أمنا توصع بمنبارة كم اتموت جميتات زنبرتي مسلني ويد ما نفسا نجير واي خون أمانكو خوينا نموتاتن هلواتن كم اترقب اتقلت كونستا برتولدي موتا سباتي عزوونادو أبز بالمصحفة بزعبا أبتقال شنخ زلو هيوات نمقلات حطوتات إن العالت ملستاتهم تصحيف اللام بزعبا قزارسيك علي لكم ننبسي كم منفساويتي زفلتا جن ملو بملو منفساويتن زي قاقن آيكون كن ما عليها زي بلوم جيغاتات اللوني كتبل ملئتي ناي منفسب كم زي كونت اتنقر برتولدي ما عز مستيكال إشانك كزارب كم زجمركو بلك كنقركم أي كألني جن نشتوغال كاللخو مخانو إذكر مسموتات بقهدي الزارب نير مالت هيكون جن قل نقر افلت كابت الذكرو قالت شعت أبيلن كاللخو كاب دقنا بقزي إنا سقومكو خاللخو عبا حوي كابانا كفل مخانو أرقاقيتان من يزاربن منبارو أي فلتن قل نقر جن نجيروني ناتهم زسمعكم قالت بلك كنقركم أي كألن ملو حسابات مخانون رقص أنيا يكون أنتاي كم استبحالكو جن تردي أيوه كساب حجخاء كم نايت مالي فتسام خوينو يذكرني أبكال أوان أمن قد كاللخو كال ملأخت متيني
ክሳብ ፍጻሜ ህይወተይ ቆልዑ ዝበሃል ከም ዘይህልውኒ ወይ ከዓ ከም ዘይወልድ ዝነግር መልእኽቲ ነይሩ ብተወሳኺ መንፈሰይ ምስ ናይ ኣቦይ መንፈስ ከም ዝተመርዓወ ተነጊረ ብርግጽ ብለኩም ነቦይ ብዕምቆት ዘፍቅሮን ዘኽብሮን ካብ ዝገበሩኒ ሓደ ምኽንያት እዝዩ እዚ ዝተባህለኒ ሰናይ ስለ ዘይኮነ ፈጺመ ኣይፈተኽዎን ሓወይ ንኸይመውት ተቓሊሰ ቆልዑ ክህልውን እውን ፈቲነ እንትኾነ ግን ካብቲ ዝተነግረኒ ሓንቲ ነገር እኳ ኣይተረፈን ሓወይ መይቱ ኣነ ብዘይውላት ተሪፈ ትብል እሞ እዛ ኣራኻቢት ሞታትን ህልዋትን ከም ዝኾነት እትገልጽ ሓፊት ሰብ ምስ ሞተ ኣብቲ ካልእ ቦታ እንታይ ይገብር ኢላ ተሓትት እሞ ኣብኡ ብዙሕ ነገራት ከም ዘሎ ብምግላጽ ዝኾነ እንደልዮ ወይ እንፈትዎ ዓይነት ጽባቐ ክንመርጽ ንኽእል ኢና ዝኾነ ባህ ዝብለና ኣብኡ ኣሎ ኩዕሶ እንተደሊና ኣብ ዓብን ግሩምን መጻወቲ ክንጻወት ወይ ክንርኢ ንኽእል ጎበታት ባህ እንተ ኢሎምና ክሳብ ዝከኣለና ንሓኩር ሙዚቃ እንተፈቲና ኣብ ግሩም ናይ ሙዚቃ ኣዳራሽ ክንህሉ ንኽእል ብምባል እዞም ኩላቶም ነገራት ብኣምላኽ ዝተፈጥሩ እዮም ትብል ምስ ሞትና እንታይ ንኸውን ወይ ኣብ ልዕሊና እንታይ ይፍጸም ንዝብል ሕቶ ክትምልስ ከዓ ሰብ ምስ ሞተ ናብ ጸዓታዊ ነገር ከም ዝቕየር ትገልጽን ትምስክርን ከመይልና ከም እንንቀሳቐስ ንኽገልጸልኩም ይኸብደኒዩ ምን ስፋፍ ድዩ ምን ፋር ድዩ ምስጓም ድዩ እንድዕበቃ ግን ከምዚ ናብ ብርሃን ገጽና ንሓስብ ኢና ንመስል ሽዑ ቁሩብ ፍርሕለና ግዳ ዝህልወና ትጽቢት ይዓቢ ኣብዚ ዘለና ህይወት ካብ ሕሉፍና ገለ ድሙቓት ዝኽርታት ጥራይና እንዝክር ድሕሪ ሞት ኣብ ዘሎ ናብራ ግን ነብስ ወከፍ ግዜን ፍጻሜን ወላ ሓንቲ ዝርሳዕ የለን ነብስ ወከፍ ዘፍቀርናዮ ዝተመኮርናዮ እንፈልጦ ብደቂቑ ንዝክሮ ድሕሪ ሞት ኣብ ውሽጢ ሰከንድታት ናብቲ ብርሃን ምስኣተና ናይ ፍልጠት ክእለት ንምኮር ቅልጡፍ ዝኾነ ገምጋም ናይ ነብስና ንረክብ እሞ ጽማቕ ፍጻመታት ዝሓለፈ ህይወትና ምስ በሰላታቱን ሰናዩን ይመጽእ ንሰባት ዘሐጎስናዮ ዘጓህናዮ ዝጎዳእናዮ ኮታ ኣብ ሰባት ዝፈጠርናዮ ስምዒት ኩሉ ብንጹር ንፈልጦ ድሕሪ ሞት ናይ ምስግጋር ግዜ ኣሎ ናብ ገዛእ ህይወትና እንንጸባርቐሉ ናይ መስጋገር እዋን እዚ ናይ መስግጋር እዋን ንኹሉ ሰብ ማዕረ ኣይመስለንን ካብ ሰብ ናብ ሰብ ዝፈላለ ኮይኑ ይስማዓኒ ክትብል ብዛዕባ ድሕሪ ሞት እንኾኖ ብዘይተፈልጠ ሓይሊ ተሰጋጊሩኒ ዝበለቶ ትዝርዝር ብዛዕባ ዝጉዳይ ዝለዓለ ሕቶ ብዝጭበጥ መልሲ ከይተዛዘመዩ ዝነብር ዘሎ ተመራመርቲ መጽናዕቶም ይቕጽሉ ሰብ እምነት ኣብ እምነቶም ተመርኪሶም ይምህሩን ይሰብኩን بعيننا رئينايو وي بإذننا سمعنايو زبلو خا أبدبابا يمسكرو جنا رئيخان سمع كان أمن إلو جبت إذا قرب حيلي أي ترخبن زلو من بزي أمن من أي أمنن أبد حساس باول كسب سلازم مركوس ناتكا كتوسديو تمرجع قال إلى كاك خاون تسفى قبر سسنايو نعخا